الزولة كتولي تغرق بلاصة مباركة يتمنقلات طوافل الفادور وإذا ديال الزون ذاك تيجي وجو باش تولي الماتش تربح تغناو كتولي بدا نسوي عند هنا قارن واحد 4000 كارسون راه يتشنى كينا ها هاد اللوحة نفضل وقيلة بل كان العالي ازاي لنا كل هاد من تخمم الحفلة ها للعيد وقبل العيد سيرتو ما تربح الناس فوالا تربح تربح تغنى وسيبو فوالا انا يعني خدمنا كان لا ميم شوز يسمى يسمى بولفار سيتي واش ذاك هذه خسارة هذه يحمو لا هذه يحمو إلى قرا وقد نصورنا راه قد نصورنا راه لورا تسرسن ايه باسكو مي صمد الحال يعني ها صمد الحال صمد الحال يا با بروبليم ان شاء الله غير الخير فوالا ادعوا الخير ان شاء الله كل كواب الخير يتساوي الخير هذا تندر وحده نبدا نسربين تشينا heureusement صمد الحال donc ملي صمد الحال normalement تفتش دارها هادشي نسيون دراني اغلا en direct تيجي وزو place مباركة يتمنقلات. Bien sûr c'est l'ancienne gare routière تمدينة تيزي وزو ثورة la gare تقول بوهينون. Voilà.